پتہ نہیں کہ نکڑا ٻال سویرے ڈھول کڈی ڳیا ہوئے۔ اوں لکھے ساݙے تے پوائنٹ لاوݨا بس ہے۔ کٹس، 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 کٹس۔ محمد قسمت، تساں یوٹیوب چینل سرائیکی ولاگ، اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ ایہا ہوندی، سارے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے اچھا جیہا کمنٹ کیتا کرو، دوستاں نال، ویوراں نال شیئر کیتی کرو ساݙی ویڈیو۔ ساکوں انشاءاللہ سپورٹ ݙیسو، اساں کامیاب تھی ونڄے، تہاݙی سپورٹ ساݙی کامیابی دی سیڑھی بݨ ویسی۔ انشاءاللہ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ ولاگ آکھ سڳدے، ویڈیو آکھ سڳدے وے۔ ساݙا مطلب ولاگ بݨا پیا، شوٹ تھیا پیا، اساں اڳے ولاگ the interview کرݨا ہئی۔ تے ولاگ دا بھراواں کوں، دوستاں کوں آکھݨا چینل کوں سبسکرائب مارن چا۔ تے باقی آ چکے سے اݙہیں، اوندی وار تہاکوں ݙکھا ڳیاں دکان۔ اڄ دکان ماشاءاللہ میرے حساب دی بڑی کھڑی ہے۔ ویندے سے، اساں ہی ݙیہدے سے، تہاکوں نال نال ݙکھیندے سے۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے، بڑی خاص ہونے والی ہے تہاݙے واسطے وی تے ساݙے واسطے وی انشاءاللہ۔ ون، ٹو، تھری، گو۔ ݙکھاواں۔ یہ دیکھو پیاری دکان، خوبصورت۔ یہ پچھلی مطلب ہے سین، مطلب ہے لوکیشن آکھ سڳدے وے، کیا کیا آکھ سڳدے وے۔ دعا منگو انشاءاللہ سائیں دکان بݨاوݨی سے۔ لوکیشن تے آ پہنچے جتھاں لڳݨے مطلب ہے شٹل گیٹ۔ ݙکھاواں، ون، ٹو، تھری، گو۔ یہ دیکھو ویور، وچ وڑدے پئے سے، وچ کیویں ماحول ہے۔ اچی دکان ہے ویور، بالکل اچی دکان ہے۔ یہ دیکھو ایندی چھت، بالکل۔ 1 منٹ دا، 2 منٹ دا ہݨ ہی شوٹ تھی ڳئے، میرا ولاگ بݨیا پئے۔ اب ایݙو والی پیاری لوکیشن ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ یہ ہمارے گاؤں کی خوبصورت لوکیشن چیک کرو۔ ہم گھر سے ساتھ ولاگ شوٹ کر رہے ہیں آج کے دن میں۔ یہ دیکھو، ایݙو ہمارے دوست کی دکان بنے گی۔ ہمارا گاؤں سدھر جائے گا۔ ہمارے گاؤں میں، مطلب ہے، ہمارے دیہات میں، ہمارے شہر میں ماحول بن جائے گا انشاءاللہ۔ 2000 years later. آ چکا ہوں دکان میں۔ یہ میرا دوست کیا کر رہا ہے؟ 1 منٹ، 1 منٹ۔ 1 منٹ، 1 منٹ۔ اچھا، کھڑا ہو۔ جوڑ بݨا کے کھڑا ہو۔ یہ دیکھو کیا کر رہا ہے۔ ہو گئی یارا۔ او یار، کھڑا ہے، مر رہے ہیں۔ کھڑو، کھڑو، کھڑو۔ ولاگ سین بݨدا پئے۔ ویور تو کہتا ولاگ بور نہ کریسی۔ جلدی کر۔ میرے ایک کارڈ تے سی پہلے بݨے۔ اے بٹیرے جتھاں آکھݨا بھئی ولاگ دا سین بݨدا کھڑا تے کیشن نہ لڳدے۔ ہیلو، السلام علیکم۔ چل، الواؤ۔ الواؤ۔ ارے پربھو، ارے کرشنا، یہ کس نے بنایا یہ چکرا۔ سائیں کیسے بݨائی کھڑے وے؟ اے دوست فارمولا بݨائی کھڑے سے۔ فارمولا؟ یہ کی؟ اے ہے ایہو پر کیش آہدن؟ نہ، نہ، کارتوس نہیں۔ اچھا۔ دبئی چ یار کیش ہے یار؟ برج خلیفہ۔ ہاں، برج خلیفہ۔ برج خلیفہ۔ اچھا۔ اے سارا دیہات دا برج خلیفہ ہے۔ اچھا۔ پسند آنے تاں کمنٹ وچ ݙسو۔ ہاں، اساں اتھے ہی پڄا ݙیسوں۔ وکاؤ ہے، آکھو تاں۔ اچھا۔ پڄا ݙیسوں، قیمت ہے 4 لکھ روپیہ۔ تیکوں سایہ ٻہوں تھیندے کیمرے تیکوں۔ سایہ قربان تھیواں، سایہ لائے ویسی ہر شے، جیڑھے 4 لکھ آسی ہے، جیڑھے وک ویسی۔ اچھا۔ ٹینشن نہیں ہے۔ ٹینشن نہ گھن۔ ارے بھائی، ٻیا کلر وچ بݨاوݨا ہوئے، ٻیا بݨا ݙیسوں، رتا۔ اے کالا کیاں بݨیا کھڑے، پیلا بݨاوݨا نا۔ اے بالکل ہر منزل تے بلڈنگ ہے۔ اچھا۔ ایں آ کے کالا بݨاؤ، پچھے ماں کے پچھے کالا بݨاؤ چا۔ اچھا۔ اے ݙٹھی وݙا موٹر سریا نکتا کھڑے۔ اچھا۔ والے جیڑھا تاج محل بݨاوݨے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اڳے ادھا ہے، اڄاں بݨیا کھڑے۔ اے اڄاں ادھا بݨیا کھڑے، مگر اتنی وݙی منزل ہی بݨی کھڑی ہے۔ سونے the order ݙتی کھڑا، سونے نال کوئی جیڑھا سجاوݨ والے۔ اچھا۔ جی، جی۔ بس۔ گل کترا لائے تے تھوڑے جئے ولاگ دے سین بݨائے تے اے آسن، مطلب اے ولاگ مطلب اے ساݙا بݨیا پئے۔ اے مطلب جیڑھا نیو ولاگ بݨائے اوندی سین پا چھوڑے انشاءاللہ۔ کیسا لگا میرا مذاق؟ ویور، انشاءاللہ فجر کوں عید ہے، ایڈوانس عید مبارک تہاکوں ویوراں کوں۔ تھی ڳئی، شوٹ تھیا کھڑے تے ولاگ ساݙا بݨیا پیا ہے، ساݙے دوستاں دی نال ساݙی سپورٹ ہے۔ انشاءاللہ جتھاں دوستاں دی سپورٹ، انشاءاللہ اساں کامیاب تھیوݨے۔ انشاءاللہ تہاݙی تھوڑی جہی سپورٹ تہاݙی چاہیے۔ اساں تہاݙی سپورٹ نال، تہاݙی سپورٹ ساݙی کامیابی دی سیڑھی پڑ ویسی۔ ایک دن ہمارا نام چلے گا اس شہر میں۔ ٹھیک ہے ویور، تے شوٹ سارا تھیا پیا ہئی۔ ݙوجھی ڳالھ، امی ابو the support ہونی، اونویں تہاݙے بھرا کوں سپورٹ ہے پئی جیکے گھر نہ دی انشاءاللہ۔ تے امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳے، اچھا لڳے تے چینل مارو سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر چھوڑنا۔ ولا ملیں گے نویں ولاگ نال تے عید دی ایڈوانس عید مبارک، فجر عید ہے انشاءاللہ۔ اے عید دی رات شوٹ مطلب اپلوڈ تھی ویسی۔ تے اساں کوشش تے ایہا کریسوں عید آلی واری ولاگ بݨاؤں۔ تے عید آلی واری ولاگ تاں بݨیسوں ویور، میݙی دکان، میں دکان ݙکھاݨا، میں ولاگ کوشش میں ایہا کریساں قربانی تہاکوں ݙکھاواں، جیویں ہوسی مصروفیات او تہاݙے نال شیئر۔